السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت، تہاکوں وݙور دی نئیں دا ݙساں میں کہ میں آیا بارش دے وچ ودا۔ بارش وسدی کھڑی ہے۔ 3 وڄ کنے 40 منٹ تے بارش شروع تھئی ہے، اڄݨ ویندی پئی ہے۔ ٹائم ہݨ 7 تھیوݨ آلے ہن۔ پہاڑ تے ایویں ہے۔ اے وݙور دی نئیں ہے، چٹ، سرکاݨی، لوہار آلا، گود پور، مموری، اپݨا ہوشیار تھی ونڄو۔ اے اوں دور دا سیلاب وے جیڑھا 2010 اچ آیا ہا۔ پہاڑ تے فون مارے، انہیں آکھیے بھائی بارش اونویں کھڑے تھا۔ اے نئیں دی ابتدا شروع تھی ڳئی، آ ڳئی اتھاں۔ درہ وݙور آلا ٹپ آئی اے۔ ایݙے لمے تے فون کیتے، دلاݨا وی ایویں بھرپور اے۔ اے اپݨا لوہار آلا، گود پور، مموری، اے اپݨا ہوشیار تھی ونڄو۔ بارش ولا ای وسدی کھڑی ہے میݙے کولوں۔ اے تساں ݙیکھ سڳدے وے، میں تنگا پا کے آیا، صرف ݙکھالݨ دی خاطر میں کہ ٻیلی بارش دے وچ ونڄاں، پوادھ آلیاں کوں ہوشیار کر آواں۔ ٹھیک ہے، اے اپݨا ہوشیار تھی ونڄو، بارش وسدی کھڑی ہے بالکل زور دا، تے پہاڑ تے وی وسدی کھڑی ہے۔